کاتتان باش بە کورتی دەرسی پێشوو باسی ئەوەمان کرد وتمان water hydrolysis by water splitting enzyme. Two molecule of water is hydrolysis by water splitting enzyme to form 4 electron, 4 proton and 1 molecule of oxygen. Oxygen وتمان by product ئەچێتە دەروی پلانتەکە و ئیتر ئەمەش ڕسپارشنی پێکەین. ئەو ئیلکترۆنیش ئەچێتە ڕپلیسی ئەو ئیلکترۆنی کە فۆتۆسیستمی تو لوزی کردووە. ئیتر پاشان سایکلەکە بەردەوامە بێ چینەکە نەک سایکل بە بورن چکەمە چینە نەک سایکل ئەچێتە ناو پرایمری ئیلکترۆن ئەکسەپتەرەوە لە ئیلکترۆن ترانسپۆرت چین ئینرژەکەی داوازێ. ئەگەر سەیری ئەم پۆینتە بکەین ئەمە ئەم پۆینتە پەیوەندی بە دەرسی ئەم ڕۆمانەوە هەیە. لێرە وتمان low concentration of the proton هەیە، لێرە high concentration of the proton هەیە، بەڵام ئەگەر دایرەکشنەکەی سەرکەی بەرەو ناوی فایلەکۆی دەکەیە من ناوی فایلەکۆی دەکەیە کەواتە پروتۆن لە low concentration چێ بۆ high concentration یوزی ئینرژی ئیلکترۆنەکە کە ئەمە پێوتری ئاکتیڤ ترانسپۆرت لێرەیە جیاوازە لەگەڵ ئاکتیڤ ترانسپۆرتەکانی تر ئاکتیڤ ترانسپۆرتەکانی تر ATP بەکارێنێ بەس ئەمیان ئینرژی ئەو ئیلکترۆنی کە ئەکسایتی کردووە لە فۆتۆسیستمی 2. پاشان ئەم پروتۆنەکە چۆن ناو inside of the thylakoid کەواتە لێرە high concentration of the proton دروست ئەبێ. اینجا ئیلکترۆنەکە چێتە ناو فۆتۆسیستمی 1 پاشان دیسان ئینرژەکەی بەرزەبێتەوە بەهۆی ئەو لایتەوە گەردیقەتی من لایتەکە کە لێە ئینرژەکەی دیسان بەرزەبێتەوە چێتە ناو پرایمری ئیلکترۆن ئەکسەپتەری دووهەم پاشان ئیلکترۆن ترانسپۆرت چین ئەو ئیلکترۆنە کۆمباینەکە لەگەڵ ADPH لەگەڵ پروتۆن باشە اینجا NADPH دروستەکە NADP+ لەگەڵ ئەمە لەگەڵ هەرسێکیان ینی هەرسێکیان بەیەکەوە NADPH دروستەکە. کەواتە ئێستا توانین بڵێن inside of the thylakoid دوو سۆرسی پروتۆن هەیە کە ئەمە بۆ دەرسی ئەمڕۆ زۆر مهمە. یەکێکیان پروتۆن پمپ ئەمە لەناو ئەم inside of the thylakoid دا high concentration of the proton هەیە لەبەر دوو هۆکاری. یەکەمیان proton pump from low concentration to high concentration by using energy excited electron ئالێرە high concentration of the proton هەیە لەگەڵ دووەمیشان سۆرسی water splitting enzyme ياخذ hydrolysis of the water breaking down of the water make high concentration of the proton inside of the thylakoid membrane. So here contain high concentration of the proton because of two things. يكمن بقباس ما كروتمان high concentration of the proton inside of the thylakoid membrane due to the hydrolysis of the water give 4 proton inside of the thylakoid membrane for each 2 molecule of water and pumping of the proton from the struma to the inside of the thylakoid membrane make high concentration of the proton. استينا سر درسكي أمروز كما ربطي هبو بدرسي أمرو بوي أو مباسكرت كاتا chemiosmosis يكيكا لبارتكاني 3 يكيكا لبارتيكي light reaction على an important part of the light reaction is the synthesis of ATP اما درسي بيشو بس باسي فورميشني in ATPH مانكر يعني أو بروستي بيشو بهيدرولايسي وتركو بلين أويكا لايتك أبزوربكا وإلكترونكان إكزايتا بيه وجدنا برايمري إلكترون أكسبتر و إلكترون ترانسبورت چین و پاشان لا فاينالي چی دروسه بيه دوشت من بو دروسه بيه كمان high concentration of the proton inside of the thylakoid دروسه بيه دومیشان NADPH دروسه بيه وكو productic كدوائي ل dark reaction of photosynthesis is used this NADPH. Second reaction of the light reaction of photosynthesis is chemiosmosis. An important part of the light reaction is synthesis of the ATP. كاتي chemiosmosis يعني شي يعني synthesis of ATP يعني product chemiosmosis بريتيلا formation ATP شكمو لبدايته بس ما كروت من product light reaction بريتيلا ATP لقل NADPH وباي product كي بريتيلا أكسجين. باب زين شيء كأما chemiosmosis relies يعني depend كلمة يعني depend relies on concentration gradient of proton across the thylakoid membrane كواتا depend دكاتا سر concentration أو بروتوني كتوزي لما بيش باس ما كرت وتمان لناو inside of the thylakoid high concentration of the proton هي دوباري ناكينو لبر أو دوريزني كباس ما كرت بلام ليرا أجر بتو خود لبريكي أجر ليرا بنسي برسارة بنسي why concentration of the proton inside of the thylakoid membrane is higher than the struma يعني outside of the thylakoid membrane. Ali, some of the proton are produced from the thylakoid membrane. The breakdown of water molecule inside of the thylakoid membrane. كاتا أما كم reason يعني some proton are produced from the breakdown of the water يعني hydrolysis of the water
molecule inside of the thylakoid membrane براسي كلمة بيا مول امتحان reaction كيشن بيويستا أو reaction كا 2 molecule H2O2 H2O hydrolyse كا بيبقى 4 proton 4 electron لقل 1 oxygen molecule أما خالية كم خاليتهم على other proton are pumped from the stroma ها أويكا لفوتوسيستمي دو إلكترونيك إكزايتكاتو إتشتا ناوينكو رسمة كم بو باس كردن أوش رسمة كي أجر حستان ليتي أعمى ما بس من إيريا أوية كمان إيريا أوي دوميان إيريا كواتا أو بروتون ليريا يتجورو أو رزني دوهما كواكا بروتون ليريا زور تربي pumper from the stroma to interior of the thylakoid membrane باش إن جواب زين تشيروها all of the energy required to pump these proton is supplied by the excited electron as they pass along the electron transport chain of photosystem 2 أما keyword يعني لفوتوسيستم 2 أو بروتونا إنرجيكي بلين ورأجري لا إلكترونيكا نكلا فوتوسيستم يكا both of these mechanisms act to build up يعني دروسيكا تشي دروسيكا concentration gradient of the proton inside of the thylakoid membrane كوات واكا كلناو thylakoid membrane لناو بيني thylakoid membrane كان concentration proton زور بيت that's أمش أبي تويتشي the concentration of protons is higher inside of the thylakoid than in the stroma إنجا استبينا سر ميكانيزم كي طبعا ما ميكانيزم كي تي أموت من أما دروي thylakoid membrane كستروما أما inside of the thylakoid membrane إنجا أمي هنا membrane جوري كردو وتمان قال ريا أما inside of the thylakoid membrane كهاي concentration of the protonity ليرا protonity زوري تاع وتمان دو source شيء دو source عشان استا أم أنزيمة بيوتر ATP synthase أما أنزيمة ATP synthase كإنتجرال بروتين كشوتنا thylakoid membrane كوا أما ستروما low concentration of the protonity عشان جاليريا أم ATP synthase رولي دوشت أبينه هم ion channelش أبينه رولي ion channel أبينه هم رولي أنزيم شبينه بو شكا قرتيقتي بين بروتون لهاي concentration و pass بو بم ion channel شو تدرو بو low concentration يعني ليرا بروتونكا لهاي concentration و pass أبي بم أنزيم و بم ion channel هم أنزيم هم ion channel شا ركشة تدرو بو ستروما بتشو ندروي أما باشا بتشو ندروي أما the concentration gradient of proton represent potential energy إياب أما يعني activate أو ATP synthase أكا هر أونيكا high concentration of the proton pass بو بم أنزيمة بم ion channel أتوين بلين أنزيم شو أتوين بلين ion channel شو كما specific بس بو proton complex هكا يعني ATP synthase complexي بيوتري synthase يعني أنزيم ATP synthase واتا ATP دروسكر أنزيمي ATP دروسكر كاتك أم بروتونك بسريع أروع لا high concentration و low concentration كما passive transporter لا inside of the thylakoid membrane وجدونا ستروما give potential energy to the ATP synthase كأكتيفيت بأم أنزيمة أم أنزيمش خلاص ADP كدو فوسفاتي تاع bind أكالقل فوسفاتيك وأبيب ATP هاي بمشوي كواتا سودي high concentration of proton شيء inside of the thylakoid membrane لأنه thylakoid membrane high concentration of the proton دروسة بيلبر أو دوسة بي كباس ما كرت باشا أو كا بيشتر باس ما كرت من some of the proton produced from the splitting water molecule with the other proton are pumped from the stroma to the interior of the thylakoid أو high concentration era دو سودي هي هن سودي كي هي يك لا سودا كاني أو بلين وأكا ك ATP synthase activate به ك ATP synthase activate بو أم ATP synthase potential energy غوربو chemical energy شون أو potential energy كبروتونا كإيابا ATP synthase كا وأكا chemical energy دروز بها ك ATP وأكا أما بيوتري ATP كبيوتري chemical energy كات give energy كابو ATP synthase وأكتيفيتي كأكتيفيتي كر ADP كدو فوسفاتي تاعي لقال أم فوسفاتي كقريبا با ATP كأبيبا 3 فوسفات إنجا استبوتانا خدمة إنجا على شيء على the concentration gradient of proton
proton represent potential energy. طبعا أما بوشاية represent potential energy. That energy is harnessed by an enzyme called ATP synthase. وأكل activity ATP synthase which is located in the thylakoid membrane. Location ATP synthase لكيها لناو thylakoid membrane. على ATP synthase make ATP by adding phosphate group. Phosphate group أدكا بوشي ADP. ADP يعني شي أدينوسين diphosphate وهذا دو فوسفاتي تاع. على the energy driving this reaction is provided by the movement of the proton أو energy لكوئيات يعني أو energy كأياب ATP synthase كactivate به is driven from شي movement of the proton from the inside of the thylakoid to the stroma through the ATP synthase complex. وثمان دوري أهم شانال شبينين دوري ATP synthase شبينين شو كأما بوي بيوتر ATP synthase complex. Thus, ATP synthase convert the potential energy of proton concentration gradient into the chemical energy. كواتا أغاتا لو بوينت بي أمعناها مو كيبوردن ATP synthase convert جيكا. Thus, ATP synthase convert the potential energy of the proton concentration gradient into the chemical energy stored in ATP. كواتا زور مهمة وأنزيمة. إن شاء الله some of the proton in the stroma is used دواء بروتونك تتدرو. طبعا بروتونك كشو درو آليرا بروتون. طبعا أجر chemiosmosis آليرا دروسكي بروتونك آليرا تتدرو. أمشيوها آليرا ركا تتدرو أو بروتون هني كان لقل شيء كجري لقل NADPH كجري تو باشان NADPH دروسكا NADP plus لقل بروتوني أويكا هاتو تدرو با passive transport هاتو تيروي هني كان يكجري لقلوا هني كان ببامب ديسان هني توجرو كواتا أو بروتوني كلناو سترومايا دوم فيتيهم أو بروتوني كلرايا دوم فيتيها either bind with the NADP plus to form NADPH or either pump it again into the inside of the thylakoid membrane. In general, some of the proton in the stroma are used to make NADPH from NADP plus at the end of the electron transport chain of photosystem 1 NADPH through 7. Together, NADPH and ATP provide energy for the second reaction. كواتا استا اما شي من بود روز بو لا reaction او دوانا من بود روز بو لا electron transport chain NADPH من بود روز بو electron transport chain photosystem 2 ولا chemiosmosis ATP من بود روز بو ام دوانا provide energy كان بو كه بو Calvin cycle يعني بو light reaction dark reaction of photosynthesis. ام homework بو خوتانا وزوريش گرنگا differentiate between photosystem 2 and photosystem 1. Our difference, okay, what are the differences between photosystem 2 and photosystem 1? تكايا أو homework pay attention to these differences. السينا صار Calvin cycle. The second set reaction in photosynthesis involved the biochemical pathway known as the Calvin cycle or dark reaction. كاتا دوهم step photosynthesis بريتيا Calvin cycle كأما بيوتري biochemical pathway. This pathway produces organic compound كاتا أجر دي قديبان للايد reaction NADPH دروسابو ATP دروسابو وكو باي برودكت أكسجين دروسابو أشو درو بلام لري organic compound دروسابو أو شو جريك إما بكاريني لخواردنا لستارتش وبيقرا لأمينو أسيدا كانوا لو لبيديكا زيتون دروسيكا بلين زيتون دروسيكا جوسي برتقال سيو هموي أمانا بيامتري organic compound using the energy stored in the ATP and NADPH during the light reaction. كاتا depende كاتا سرشي depende كاتا سر light reaction dark reaction depende كاتا سر light reaction أيش بريتيا لشي ATP و NADPH ATP و NADPH لا light reaction ويد بو dark reaction لا dark reaction إيتر يأخذ لك Calvin cycle organic compound كاري بيدرو سبب ليراك لك Calvin cycle
أو شتي كإنبوت أبي بوناو كالفن سايكل لراسيا كربون دايوكسيد إما همو جاريك رياكشنك مان هي لفوتوسينثيسك ألين H2O زائدا CO2 أكاتا شوجر وأكسجين sometime water molecule شيء أو رياكشنا أبي بزانك H2O كلا light reaction باش دارا يعني input أبي بوناو light reaction بلام كربون دايوكسيد لا كالفن سايكل أشتناو دعاء ما زيادة بوتانرونا كما the Kelvin cycle is named after the Kelvin لصالي أونيا صالي زانو صو يانزا صالي زانو صو نو حاوت مردوا أم زانا زانيكي أمريكي بوا إيشي لسر أو كالفن سايكلا كردوا باشا أو زور مهم نيو قريبا ميجوش توامين بس ناوي سايكلا كبزان كالفن سايكلا تاو إما كالفن سايكل أتوين بلين چند ستيبكا carbon fixation by the Kelvin cycle يعني إما أزعرين ككربون أجتناو Kelvin cycle كربون أجتناو carbon dioxide أجتناو Kelvin cycle وبوي بيوتر carbon fixation by the Kelvin cycle and the Kelvin cycle carbon atom from carbon dioxide يعني أو carbon atomic أو carbon dioxide fixed أبي or bonded أبي into the organic compound جال أبرو أما بيوتر carbon fixation the incorporation of the carbon dioxide into organic compound is referred to as carbon fixation. كواتا بإنبوتي carbon dioxide بوناو cycle كبيوتر carbon cycle وفيكس أبي أجتناو organic compound أما بيوتر carbon fixation. The Kelvin cycle has three major steps. ستيبي سريكيا ستيبي يكم ستيبي دوهم ستيبي يكم طبعا لراباسكا ستيبي دوهم لا لقال ستيبي سيم لا بري أوديو باسكاتو زي كين سري بلام إما أشينا سر رسمك زيادر أما رسمك طبعا أما رسمك بزور بجواني لبركم ستيبي يكم ستيبي دوهم ستيبي سيهم 3 steps أما بيوتري كالفن سايكل ستيبي يكم رايبولوز بيس فوسفيت مان هي ها RUBP بقول لرسمك جوان درنا شو رايبولوز بیس فوسفیت که اما چند کاربونه 1 2 3 4 5 کاربونه دائما رايبوز كلا بوليشاشيشا استفاده ليكن رايبوز 5 كربونيه ام رايبولوز بيس فوسفيت رايبولوز بيس فوسفيت بس ابريفيشن كي بو ايوا داخله كمنالم رايبولوز بيس فوسفيت ولي RUBP 5 كربونيه لقل كربون دايوكسيد كومباينكا باشا طبعا اگاداری اوشتبن ام پروسا لا ستروما رؤيا ها نشتي the Kelvin cycle takes place in the stroma of the thylakoid and involve 3 major steps. Step number 1, carbon dioxide combined with the ribulose bisphosphate to form 2 molecules of PGA كواتا 2 molecule 3 كربوني دروسكا يعني اللي را كربوني كيكا قريبه بشاش دوها سبليت هبه split away ببچين PGA يعني phosphoglycerate 2 molecule of phosphoglycerate دروز أبي كواتا أما ستيبي يكم ribulose bisphosphate 5 carbon sugar أو سيد واز لبن أو ببي هول بيولوجيكا سي بزيما واز لوش تبين هارلي ribulose bisphosphate 5 carbon sugar combined with the carbon dioxide in first steps of the Kelvin cycle to form 2 molecule of 3 carbon 2 molecule of 3 carbon واتا أو moleculani PGA بريتيا لشي 3 carbons دروز أكام ستيبي يكم ستيبي دوهم على each molecule of PGA is converted into the molecule of PGAL أجر دقتي بان أما molecule كي PGA أماش molecule كي PGA أجربو 2 molecule PGAL لرا چی بکارێنێ ئێمە لە بەرەوەی 2 molecule PGA مان هەیە و 2 molecule PGAL مان دروست بێ 2 ATP بەکار ئێنێ و 2 NADPH بەکار ئێنێ لێرا 2 phosphate release بێ کەواتە کێ پێم ئەڵێ ئەمانە لە کوێوە هاتوون ئەمانە لە کوێوە هاتوون ئەمانە لە light reaction of photosynthesis طبعا أمان chemiosmosis of light reaction of photosynthesis هميشان electron transport chain of light reaction
کەواتە ئەمانە ئەگەر ئەمانە نەبن بە هیچ شوێک PGAL دروست نابێت لە PGA دوو مۆلکولمان هەیە لێرە دوو مۆلکول لێرەش دوو مۆلکولێکمان لێرە هەیە مۆلکولیشمان لێرە هەیە یەکێک لە ئەیتیپەکان بۆ ئەمە بەکارێنێ یەکێکیش لە ئەتیپەکان بۆ ئەمە بەکارێنێ یەکێک لە NADPHەکان بۆ ئەمە بەکارێنێ یەکێکیش لە NADPHەکانیش بۆ ئەمە بەکارێنێ کەواتە that's why two molecule of ATP two molecule of NADPH that comes from light reaction or photosynthesis is used to convert PGA to two molecule of PGAL ئەمە ستێپی دووەمە لێرە چی ریلیز ئەبێ فۆسفەیت کێزانم فۆسفەیتە بۆ کێ ڕاتەوە ئەچێتەوە بۆ کوێ ئەچێتەوە بۆ light reaction لێوە دیسان ATP پێت بسەبێتەوە بۆتان ئەڵێم ستێپی یەکەم رایبیلۆز بیسفۆسفەیت کە 5 کاربۆن شوگەرە نەمبەری کاربۆنەکان مهمە بەلای منەوە 5 carbon sugar of ribulose bisphosphate یاخود RUBP combined with the carbon dioxide ئەو carbon dioxide کێ پێمەڵە لە کێوە هاتووە لە ئەتمۆسفیرەوە هاتووە لە گەڵاکەوە هاتووە لە ستۆماتاوە هاتووە ناو گەڵاکەوە لەگەڵ رایبلۆز بیسفۆسفەیتە ئەچێتە ناو تەبان خانەکەەوە دوای خانەکە چێتە ناو کلۆرۆپلاستەکەەوە لە سترومایە یەکە گرێ لەگەڵ رایبلۆز بیسفۆسفەیت و یەکە گرێ لەگەڵە چی دروستەکە 2 molecule of 3 carbon PGA ئەمە ستێپی یەکەم ستێپی دووهەم ئەڵێ 2 molecule of 3 carbon PGAL by using 2 ATP 2A and ADPH convert to 2 molecule of 3 carbon of PGAL چی ریلیزە بێ لێرە ئەمانە ریلیزە بن 2 ADP لەگەڵ 2 NADP plus لەگەڵ 2 phosphate ئەم سانی کە سەلێکتم کردو هەرسێکیان ئەچنەوە بۆ light reaction لێوە دیسان چی لیەکەنەوە بەکاری هێنەوە کەواتە that's why ئەڵێ product of light reaction کە ئێستا ئەمە پرۆدەکتە لە ڕاستیە ADP NADP plus phosphate ئەمانە پرۆدەکتی لە dark reaction یاخود Calvin cycle ئەچنەوە بۆ کێ بۆ light reaction و پرۆدەکتی light reactionیش لێرە بەکاریەک پرۆدەکتەکانی بریتە لە ATP لەگەڵ NADPH ئێستا دوو مۆلکولی PGAL مان هەیە دوو مۆلکولی PGAL مان هەیە هەرێکیان چەند کاربۆنن هەرێکیان و سێ کاربۆنن ئۆرگانی کۆمپاوند لێرە جێ ئەبێتەوە یعنی یەکێک لە کاربۆنەکان ئەمە کاربۆنێکە جێ ئەبێتەوە ئۆرگانی کۆمپاوند دروستەکە بە یارمەتی چی یەک ATP چەند کاربۆنە مێنێتەوە 5 کاربۆنە مێنێتەوە یعنی یەکێک لە کاربۆنەکان جێ ئەبێتەوە دوانەکەی کە یەکەکردن و ئەبن بەچی ئەبنەوە بە رایبلۆز بیسفۆسفەیت ئەمە ستێپی سێهەمە most of the هانووسێتی most of the PGL is converted back into the ribulose بۆچی چکەمە 6 کاربۆنمان هەیە لێرە ئەگەر بە تۆتەڵی حساب بکەین 5G کەواتەوە مۆستە ئەبێتەوە بە رایبلۆز بیسفۆسفەیت تەنها یەک دانەیە بێ بە ئۆرگانی کۆمپاوند ئەو ئۆرگانی کۆمپاوندە ئیتر لەوانەیە بێ بە گلوکۆز لەوانەیە دوای کۆنڤێرتەکە بێ بە ئەمینۆ ئەسید ئەبێ بە لەپید ئەبێ بە ئەنواع ئەشکال خواردن و organic compound لەناو planta. Most of the PGAL is converted back into the ribulose bisphosphate, but some of the PGAL can be used to make variety of the organic compound. Variety of the organic compound. کەواتە تەلەبەکان زۆر احتیمات بکەنە سەر ئەم ڕسمە لەگەڵ ئەم شەرحەی زۆر گرنگە ئەوانی تر یعنی لە ڕاستیە دیتیڵیاتێ من دیتیڵم ناوێت تەنها ئەم ڕسمە لەگەڵ ئەو ستێپانە بە جوانی ڕێکوپێک زەبط دەکەن بۆ ئەوەی کە ئاسانکاریتان بۆ بکرێ وتمان ستێپی یەکەم carbon diffuse into the stroma from the surrounding cytosol an enzyme combine carbon dioxide molecule with the 5 carbon sugar capiotary ribulose bisphosphate کەواتە لێرە ئەنزیمێکەیە the product 6 carbon molecule is split immediately into the pair of the 3 carbon molecule PGAL ئەمانە لێرە لە بەریەکەی کافیە دوم step PGAL is converted to another 3 carbon molecule PGAL in two part processes. First, each PGAL molecule receives phosphate group from a molecule of ATP, resulting compound that receive proton from the NADPH. براستی ام stepان توزه مهمة يعني PGAL چون دروز أبي على رامسي how PGAL is formed. ئیتر ئەمە شەرحەکەیەتی باشە how PGAL is formed ئەگەر بە دیتێڵ باسمان کرد تۆڵی چی PGAL 3 کاربۆنە
باشە چۆن دروستە بێت لە PGA و دروستە بێت PGA ڕسیڤی فۆسفەیتەکە لە ATP ڕسیڤی پرۆتۆنەکە لە بڵین لە NADPH باشە دوای ئەوە ریلیزی فۆسفەیت گروپەکە پرۆدیوسی PGALەکە جاری کە ئێڵەمەوە PGA ڕسیڤی فۆسفەیتەکە لە ATP وەڕسیڤی پرۆتۆنەکە لە NADPH بەمەش PGA کۆنڤێرتە بێ بۆ PGAL بەڵام لەمما بینە چی وەکو بای پرۆدەکتێ ریلیز ئەبێ NADP+ لەگەڵ ADP لەگەڵ فۆسفەیت ئەوە ئەچنەوە چی ئەو 3 پرۆدەکتە can be used again in the right reaction to synthesize additional molecule of ATP and NADPH باش ئیتر ستێپیستی هەم زۆر ئاسانە هەر لەو دیوە لە بەرەکەن لە فیگەرەکە most of the PGAL is converted back into the ribulose biphosphate in a complicated series reaction طبعا زۆر ڕیاکشنەکە کۆمپلێکسە تۆزێکی کە بەعزێ کەلڤن سایکڵتان پیشانێن بۆی ئەمە ئاسان بێ لە بەرچاوتان چکە زۆر قورسە ئەوانی کە بیخوێنن بە دیتیل زۆر ئیزعاجە these reactions require a phosphate group from another molecule of ATP کەواتە لە دوو شوێنە ATP بەکارێنێ لە ستێپی دووەم و لەگەڵ ستێپی سێهمیش ئەوە زۆر گرنگە which is changed into ADP کەواتە تەلەبەکان لێرەیە سوودی ستێپی سێهم چییە ڕاستە ATP بەکارێنێ لە کارلایت ڕیاکشنەوەیەت بەڵام فۆرمێشنی رایبولۆز بیسفۆسفەیت لە ئاخر ستێپی کەلڤن سایکل ئەڵۆوی چیەکە ئەڵۆوی ئەوەکە کە سایکلەکە کۆنتینیو بێ کەواتە the reaction of step 3 allow the Kelvin cycle to continue operating. However, some of the PGAL molecule are not converted into the ribulose bisphosphate. Instead, they leave the Kelvin cycle and can be used by the plant to make the organic compound. Inshallah درزي دهاتو balance sheet for photosynthesis باس أكين بهواي أويكا سيريكن تێبینیەکانتان بنووسن لە دەفتەرەکانتانە و ئەوەی کە ڤیوی تەواوی ڤیددیۆکەی کرد ناوی خۆی و گروپەکەی لە کۆمنت بنووسێ ئەگەر نا بۆ هەر ڤیددیۆیەک کە تۆ سەیری ناکەی دەرەجەیەکە لێشکێنم خواتان لەگەڵ بێ بە هیوای سوود